سلامونه ملګرو څنګه یې؟ خیر برابرې حالات خري وای سب میدان پانا او دی وخت موجود یم شای کوټ چنار کوټ طرف ته ډېر خپل خوندور موسم گرینری او دغه ملګری چې کوم دی دا هم انجوائے کر دی شنکی کی سپین یہ پر ہم تکڑی تا دور زموں گا زڑو نا دے ربستا رضا وڑو تا تا مسوالو نا دے ربستا رضا وڑو تا تا مسوالو نا دے ربستا رضا وڑو تور پا گناہنو یو پزل دے بیا بیا وڑو ڈوب منگ بسو چنو یو پزل دے بیا بیا وڑو ڈوب منگ بسو چنو یو تم مابلی اے ربا دام امیدنا دے تم مابلی اے ربا دام امیدنا دے ربستا رضا وڑو تا تا مسوالو نا دے ربستا رضا وڑو تا تا مسوالو نا دے سپین یہ پر ہم تکڑی تا تور زمون گزڑو نا دے سپین یہ پر ہم تکڑی تا تور زمون گزڑو نا دے ربستا رضا وڑو تا تا مسوالو نا دے ربستا رضا وڑو تا تا مسوالو نا دے خوخ پا علماء ویم زرد بزرگانو نا دا طالبان ستوری دی فیض اخلی ولیانو نا دا طالبان ستوری دی فیض اخلی ولیانو نا دا دا اسلام شمعی دی دا غام حسنو نا دی دا دا اسلام شمعی دی دا غام حسنو نا دی ربستا رضا وڑو تا تا مسوالو نا دی ربستا رضا وڑو تا تا مسوالو نا دی سبین یہ پر ہم تکڑی تا تور زمان گزڑو نا دی ربستا رضا وڑو تا تا مسوالو نا دی ربستا رضا وڑو تا تا مسوالو نا دی یو قرآن حدیث منم دام دم حور د جوان بل اصول د فقی دی لولا را نظر د جوان بل اصول د فقی دی لولا را نظر د جوان دغا د نعمان امام شوی محنت نا دی دغا د نعمان امام شوی محنت نا دی ربستا رضا وڑم تور زمون گزڑو نا دی ربستا رضا وڑو تور زمون گزڑو نا دی سپین یہ پر ہم